سنڌو درياء ۾ گڊو بئراج وٽ پاڻي ۾ لاٿ جو سلسلو جاري آهي، 24 ڪلاڪن دوران پاڻي ۾ 89,965 ڪيوسڪ لاٿ رڪارڊ ڪئي وئي، پاڻي جو مٿانهون وهڪرو 336,138 ڪيوسڪ ۽ هيٺانهون وهڪرو 299,209 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو. آبپاشي انتظاميا جو چوڻ آهي ته ايندڙ 24 ڪلاڪن ۾ پاڻي ۾ لاٿ جو امڪان آهي. خبر شامل ڪئي پيا ناظرين سنڌو درياء ۾ گڊو بئراج وٽ پاڻي ۾ لاٿ جو سلسلو جاري آهي. اوهان کي ٻڌائينداسين چوويهن ڪلاڪن دوران پاڻي ۾ 99,965 ڪيوسڪ لاٿ رڪارڊ ڪئي وئي آهي. پاڻي جو مٿان ويڪرو 336,138 ڪيوسڪ ۽ هيٺان ويڪرو 299,209 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو. آبپاشي انتظاميا جو چوڻ آهي ته ايندڙ 24 ڪلاڪن ۾ پاڻي ۾ لاٿ جو امڪان آهي. خبر شامل ڪئي پيا سنڌو درياء ۾ گڊو بئراج وٽ پاڻي ۾ لاٿ جو سلسلو جاري آهي. ناظرين اوهان کي ٻڌائينداسين 24 ڪلاڪن دوران پاڻي ۾ 99,965 ڪيوسڪ لاٿ رڪارڊ ڪئي وئي آهي. پاڻي جو مٿانهون وهڪرو 336,138 ڪيوسڪ ۽ هيٺانهون وهڪرو 299,209 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو آهي. اوهان کي ٻڌائينداسين آبپاشي انتظاميا جو چوڻ آهي ته ايندڙ 24 ڪلاڪن ۾ پاڻي ۾ لاٿ جو امڪان آهي. خبر شامل ڪيون پيا سنڌو درياء ۾ گڊو بئراج وٽ پاڻي ۾ لاٿ جو سلسلو جاري آهي. 24 ڪلاڪن دوران پاڻي ۾ 99,965 ڪيوسڪ لاٿ رڪارڊ ڪئي وئي آهي. پاڻي جو مٿان ويڪرو 336,138 ڪيوسڪ ۽ هيٺان ويڪرو 299,209 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو آهي. ناظرين اوهان کي ٻڌائينداسين آبپاشي انتظاميا جو چوڻ هو ته ايندڙ 24 ڪلاڪن ۾ پاڻي ۾ لاٿ جو امڪان آهي. اوهان کي ٻڌائينداسين سنڌو درياء ۾ گڊس بئراج گڊو بئراج وٽ پاڻي ۾ لاٿ جو سلسلو جاري آهي. سنڌو درياء ۾ گڊو بئراج وٽ پاڻي ۾ لاٿ جو سلسلو جاري آهي. 24 ڪلاڪن دوران پاڻي ۾ 99,965 ڪيوسڪ لاٿ رڪارڊ ڪئي وئي آهي. پاڻي جو مٿان وهڪرو 336,138 ڪيوسڪ ۽ هيٺان وهڪرو 299,209 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو آهي. آبپاشي انتظاميا جو چوڻ آهي ته ايندڙ 24 ڪلاڪن ۾ پاڻي ۾ لاٿ جو امڪان آهي.